میں ݙیکھاں، ٻیٹھے ہاسے تے جھڳی دے وچ آن کرائیں میݙے پتر کوں گھیل کے پہلے پہلے غلام حسین آئے، گربان کولوں پکڑ تے گھیلی ڳئے اینکوں ٻاہروں۔ ولا جو میں ادھروں، میں آکھیا اینکوں چھڑواواں یا کراں، نونہہ کوں آکھے میں آ ساݙا چھڑواواں اینکوں، ٻیا تاں کوئی کائے نہیں ساݙے کولوں، اوہو ہک ہا۔ ولا جیڑھا ہے تاں اینکوں جو میݙی نونہہ ڳئی ہے، ڳت کولوں پکڑ تے لتاں مارݨ پئے ڳئی کنڈ۔ ولا میں بعد اچ جو ڳئی ہاں، میں دھکا ݙتے سی، میں ونڄ ڈھٹھی ہاں، لت نال کائے نہیں میݙی۔ میݙے پتر کوں اتنا کٹی ودے ہن، ولا پچھے او پکڑ کھڑے، ولا غلام حسین میݙے پتر کوں تے ولا او چھوہر کٹݨ آلے ہن ٻئے ترائے چار۔ The group جیلے اساں ونڄ کے اتھاں اپݨی مزاحمت کیتی ہے پرامن، انہیں جیڑھا نا اساں ݙٹھے کہ ساݙے سارے تریمتیں کٹی ودے ہن، پھر اساں نے 15 تے کال کیتی ہے۔ ایس ایچ او تھاݨے صدر دا موقع تے آئے، جیلے موقع تے اوں ہتھوں ساکوں آکھے کہ بھئی تساں اتھاں کیوں جھوپڑی بݨائی ٻیٹھے وے، تہاݙے کولوں کیا پروف ہے، تہاݙے کولوں کیا ریلیز ہے، تساں جیڑھا نا انہیں دا قبضہ ہے، انہیں کوں زمین وہاوݨ ݙیو، انہیں کوں کجھ نہ آکھو۔ تے پولیس جیڑھا نا اپݨا یک طرفہ کم کریندی پئی ہے اور انہیں دے قبضہ گروپیں دے کٹھے ملی ہوئی ہے، اساں اس چیز دی وی مذمت کریندے ہیں۔